أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتكوين أزلية، صفة لله تعالى أزلية دەيدۇ. وهو المعنى الذي يعبر عنه بالفعل والخلق والتخليق والإيجاد والإحداث والاختراع ونحو ذلك. والتكوين. ئۇ تەكۋىن بىر مەنىدۇركى، ئىبارەت كەلتۈرۈلىدۇ شۇ مەنىدىن. قىلىق بىلەن يارىتىش ۋە يارىتىش بىلەن ئىجاد قىلىش، پەيدا قىلىش ۋە كەشىپ قىلىش، يەنى يارىتىش، يېڭىدىن يارىتىش ۋە شۇنىڭغا ئوخشايدىغان، مانا، مەنا بىلەن ئىبارەت كەلتۈرىدىغان ئاشۇ نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ خەلق، يەنى تەكۋىن دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى تەكۋىن دېگەن گەپنىڭ ئۆزى كەۋۋەنە يۇكەۋۋىنۇ تەكۋىن. ئەسلى كانە يەكۇنۇ دەپ كەلسە، ئەنە كانە يەكۇنۇنىڭ ئۆزى ئىككى خىل مەنا. بىرسى ئەپئال ناقىس دەيمىز. ئۇ چاغدا مۇبتىدا خەبەرگە كىرىپ، پەقەت ئاشۇ خەبەرنىڭ ئۆزى قاچان بولغان دېگەنلىكىنى ئۆزى ئۇقتۇرۇپ بېرىدىغان، يەنى مۇبتىدانىڭكى بۇ بولىدۇ ئەمدى. يەنە بىرسى نورمال بىر پېئىل. نورمال پېئىل بىر بولغان ۋاقتىدا كانە دېگەن گەپ ۋەجەدە دېگەن نېمىدە بولىدۇ؟ ھەدەسە دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ۋەجەدە. يەنى كانە دېگەن گەپ بولدى دېگەن گەپ. يەنى بولدى دېگەن گەپ، يەنى يوقنىڭكى قارشىسى نېمە؟ بولۇش. يەنى ۋۇجۇد چىقىش دېگەن گەپچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى كەۋۋەنە يۇكەۋۋىنۇ تەكۋىن دېگەن گەپنىڭ مەنىسى ۋۇجۇدقا ئەچىقىش دېگەن نېمە مەنىدە؟ يەنى بارلىققا ئەچىقىش. بار دېدۇق يا، بار دېگەندىكىن يوق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بارلىققا ئەچىقىشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مانا تەكۋىن شۇ دەيمىز. مانا بۇ تەكۋىنمۇ ئاللا تائالانىڭكى بىر سۈپىتىدۇر. ئاللانىڭ نېمىسى ئۇ؟ بىر سۈپىتى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەمدى تەكۋىن دېگەن نېمىدۇر؟ تەكۋىن دېگەن بىر مېنىچە بىر مەنىدۇركى، ئۇنىڭدىن، مەسىلەن، بىر نەرسە قىلدى، ياراتتى. پېئىل دېگەن گەپ نورمالدا قىلدى دېگەن گەپ. خەلق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ خەلق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ياراتتى دېگەن نېمە ئۇ؟ ئىسمى مەسدەرچۇ بولىدۇ. يارىتىش دېگەن نېمە ئۇ؟ نەرسە، يەنى يارىتىش دېگەن نېمە ئۇ؟ قىلىق. يارىتىش دېگەن نېمە بولىدۇ؟ قىلىقچۇ بولىدۇ. يەنى ياراتماق، ياراتقۇچى دېگەن گەپ. ۋە تەخلىق. ئەسلى خەلق بىلەن تەخلىقنىڭ ئىككىلىسى مەنىسى بىر. چۈنكى خەلەقەنىڭكى ئۆزى سۇلاسى مۇجەررەت تۇرۇپ، بۇ ئىككى مەپئۇل يا بىر مەپئۇلغا ياكى جەئەلە مەنىسى كەلگەن ۋاقىتتا ئاشتاقچۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەنە تەخلىق دېيىشنىڭ ئۆزى بەزى ۋاقتىمىزدا خەلق دەپ كەلگەن ۋاقتىدا مەخلۇق دەپچۇ ئاتىلىپ قالغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنداق بىر چۈشەنچە بولۇپ قالمىسۇن دەپ، ئۇنىڭ ئارقىسىدىن خەلقتىن كېيىن تەخلىقنى كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يارىتىش ھەرگىز مەخلۇق دېگەن مەنىدىچۇ بولمايدۇ دېگەن گەپ. يەنى دېمەك، مۇشۇنداق گەپلەرنىڭ ئۆزىدىمۇ، ئىشلىتىش گەپلەرنىڭ ئۆزىدىمۇ، بۇ ئەقىدە ئۆلىمالىرىنىڭ ئۆزى ئاجايىپ بەك دىققەت قىلىدۇ. ئەگەر مۇشۇ ئادەمدە تەخلىق دېمەي، خەلق دەپ قالسا دەيلى، ئۇ چاغدا خەلق نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بىز ئۇيغۇردا خەلقلەر بولىدۇ، يەنى مەخلۇق. مەخلۇقمۇ ئاللانىڭ سۈپىتى بولىدىكەن دەپ، ئۇ چاغدا نېمە بولغان گەپ؟ ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان، ئاشۇ ھېلىقى ئازغۇن پىرقىلارغا بىر دەل بولۇپ قالغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللامۇ نېمە ئىكەن، ئۇ مەخلۇق ئەمەسمۇ؟ بىزمۇ شۇنداق دەپ نېمە قىلىمىز، ئېتىقاد قىلىمىز دەيدىغان گەپ. ئۇنداق بىر گەپ بولۇپ قالمىسۇن دەپ، ئاخىرىدا ئاندىن كېيىن نېمە دەپ قويغان، ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن تەخلىق، يەنى نېمە قىلىش ئۇ؟ يارىتىش. ۋۇجۇدقا ئەچىقىش. ئۇنىڭكى، مانا ئۇنىڭكى ھېچقانداق بىر خېمىتۇرىچى بۇرۇن ياكى سۈرەت ياكى ئۇنىڭكى مىسالى يۇقىرىدىچۇ يوق. يوق بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ۋۇجۇدقا ئەچىققان نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ خەلق دەيدۇ، ھەم ياراتتى دەيدۇ، ھەم ئۇنىڭدىن باشقا بەدىئ دەيدىغان نېمىمۇچۇ بار، ئىختىرا دەيدىغان نەرسىمۇچۇ بار. خەلقنىڭكى يەنە بىر مەنىسىنىڭ ئۆزى، مانا ئاشۇنداق بىر مەنە بىلدۈرگەن بولسا، يەنە بىرسى، يەنە بىر نەرسە-كېرەكنىڭكى خام ماتېرىيالىدىن ياكى سۈرەتلىرىنىڭكى ئاشۇ ئوخشىمىغان بىر نەرسە قىلىش ئارقىلىق ۋاسىتە بىلەن مۇنداق ياراتقان ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خەلق دەيدىغان نەرسىچۇ بار. ئەمدى ئىجاد. ئەمدى ۋەجەدە دېدۇق، ئەۋجەدە، ۋەجەدە يەجىدۇ، تاپتى دېگەن گەپ، ئەۋجەدە ئىجاد قىلدى، يەنى تاپلىقنى ۋۇجۇدقا ئەكەلدى. يەنى بارلىق ۋۇجۇدقا ئەكەلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىھداس دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىھداس دېگەن گەپنىڭ ئۆزى مانا پەيدا قىلدى دېگەن گەپ. ھەدەسە پەيدا بولدى، ئەھدەسە يۇھدىس ئىھداس دەپ كەلسە نېمە قىلدى ئۇنى؟ پەيدا قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىختىراچۇ، ئىختىرا دېگەن گەپنى، خەرەئە دېگەن گەپ، يەنى ئۇنى يېڭىدىن بىر پەيدا قىلغان نەرسە دېگەن گەپ. بۇ ئىختىراع مەنىسىمۇ ھەممىسى لەپزىيدە ئوخشىمىغان ۋە ئوخشىمىغان بىلەن ئۇنىڭكى ئاساسىي مەزمۇنلىرىنىڭ ھەممىسى بىر يەرگىچۇ بارىدۇ. لېكىن ئۇلارنىڭكى بىر-بىرسىگە بولغان ئېتىبارى، يەنى قاراتما تەرىپى بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. بولمىسا، ھەممىسى نېمە دەيدۇ مۇسەننىپ؟ بۇ يەر تەكۋىن دېگەن مەنىنىڭ ئىچىگە كىرىدۇ دەيدۇ. يەنى تەكۋىندۇر. دېمەك، مانا مۇشۇ يەردىكى دېگەن مۇشۇ قانچە دانە نېمە بار؟ ئىككى، تۆت، مانا بەش دانە نەرسە بار، ۋە ئۇنىڭ باشقا دەيدۇ، جىق يەنە. بۇ نېمە؟ بۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ئومۇمىي جۇغلاپ، تەكۋىن دېگەن مۇشۇ كەلىمىنىڭكى ئىچىگە، مەنىسى ئىچىگە كىرگۈزىمىز. بۇنىڭكى ئىچىدە، تەكۋىن دېگەننىڭ ئىچىدە مۇشۇ مەنىچۇ بار دەيدۇ. مۇشۇ مەنىچۇ بار. ۋە چۈشەندۈرۈلىدۇ ئاندىكى تەكۋىن نېمە دەپ دېسە، چۈشەندۈرۈلىدۇ بۇ تەكۋىننى مەدۇم بولغان نەرسىنى يوق بولغان نەرسە يوقلۇقتىن نېمىگە؟ ۋۇجۇدقا چىقارغانلىقنى. يەنى يوق بىر نەرسە كىرگەن ئۆزى بارلىققا چىقارغان نەرسە قالغان بولسا، ئۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى تەكۋىن دەيدىكەنمىز. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىدا دېگەن گەپنىڭ ھەممىسى شۇنىڭ ئىچىدە بار. ئاندىن بولغاندىكىن بۇ تەكۋىننىڭ ئۆزىنى مانا ئىلىم كالام ئۆلىمالىرىمىز نېمە دەيدىكەن؟ ئىلىم كالامىمىز ئىخراجۇل مەدۇم مىنەل ئەدەم ئىلەل ۋۇجۇد دەپ نېمە قىلىدىكەن؟ ئۇنى ئاتايدىكەن. مۇشۇنداق چۈشەندۈرىدىكەن. مانا مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، تەكۋىننىڭكى مەنىسىنىڭ ئىچىدە بىز يۇقىرىقى دېگەن بەش ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە مەنە بۇنىڭ ئىچىدىچۇ كىرىدۇ. كىرگەندىن كېيىن دەيدۇ، سىفەتۇن لىللاھى تائالا. مانا بۇ ئاللا تائالا ئۈچۈن بولغان بىر سۈپەت. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ يوق يەردىن بار قىلغان. يوق يەردىن يوقتى ئۇ. ئۇنى ئاللا تائالا ئىجاد قىلدى، ياراتتى، يېڭىدىن پەيدا قىلدى، ئۇنى مانا باشقىدىن ۋۇجۇدقا ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ دۇنيانىڭ ھەممىسى ئاشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاللانىڭ نېمىسى ئىكەن، ئۇ سۈپىتى ئىكەن دەيدۇ ئەمدى. نېمىشقا دېسە، ئەقىل ۋە نەقىلنىڭكى مۇۋاپىق كەلگەنلىك جەھىتىدىن شۇنىڭغا جەزمەن ئاللا تائالا ئالەمنى ياراتقۇچىدۇر. مانا ئەقىل، ئىنساننىڭكى پۈتۈن ئەقىل تەپەككۇرىنىڭ ھەممىسى ساغلام بولغان، ھەممە ئىنسان ئەقىللىق ئادەم نېمە دەيدۇ؟ جەزمەن بۇ كائىنات ياراتقۇچى باركەن دېگەن پۈتۈن ئىنسان ھەممىسى ئىتتىپاق. مەيلى مۆمىن، مۇسۇلمان بولامدۇ؟ يەنە بىرسىگە، ئاندىن كېيىن نەقىل. نەقىلكى ئۇنىڭدىن باشقا قۇرئان، ھەدىستە پۈتكۈل كائىناتنى ياراتقان بىردىنبىر زات كىم؟ كۈچ، ئاللا دېگەن نېمە بار؟ نەقىلچۇ بار. يۆتكىلىپ ئەكەلگەن دەلىل. مانا مۇشۇنىڭدا نېمە دەپ بار؟ ئالەمنى جەزمەن ئاللا ياراتقۇچى دېگەن ئىككى تەرەپتىن دەلىل بار. دەلىل بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئاللانىڭكى تەكۋىن دېگەن سۈپىتىنىڭ ئۆزىنى، سۈپىتىگە دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاللانىڭ ئۆزى دەيمىز، ئۇنى سۈپەت دەيمىز. مۇكەۋۋىنۇ لەھ. يەنى ئاللا تائالا شۇ نەرسە ئالەمنى نېمە قىلغۇچىدۇر؟ ئۇ ئىجاد پەيداچۇ قىلغۇچىدۇر. ۋە ئىلا مۇشتەق بولغان ئىسىمنىڭكى ئىشلىتىشى مۇمتەنى بولغانلىق جەھىتىدىن بىر شەيئىگە. شۇنىڭسىزكى بولغاي، مانا ئىشتىقاقنىڭكى ئېلىشى ئۇنىڭ ئۈچۈن سۈپەتسىزچۇ بولغاي. مانا قائىمچۇ بولغاي. مانا بۇ نېمە؟ مۇمتەنى. بۇ دېگەن نېمە؟ مۇمتەنى. يەنى بىر ئىشتىقاق قىلىنغان بىر ئىسىم بولغان بولسا، شۇ ئىسىمنىڭ ئۆزىدە بىر نەرسە ئىشتىقاق قىپتۇق. قىلغان بولسا، ئۇ چاغدا شۇ ئىشتىقاق قىلىنغان ئىسىمنىڭكى ئىچىدىن، ئۇ چاغدا ئاشۇ ئىشتىقاق قىلىنماقچى بولغان ئىسىمنىڭ ئىچىدە سۈپەت ئاشۇنداق بولسا، ئۇنىڭدىن كېيىن ئىشتىقاق قىلىنغان ئىسىمدىن نېمە قىلىمىز؟ ئۇنى ئىسىمنى تۈرلەپچۇ ئەچىقىمىز. تۈرلەپچۇ ئەچىقىمىز. بولمىسىچۇ ئۇ بولمايدۇ. مەسىلەن، تەكۋىن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بۇ مەسدەر. مەسدەر بولغاندىن كېيىن ۋۇجۇد ئەچىقىش دېگەن گەپ. مۇكەۋۋىن دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋۇجۇدقا ئەچىقىش دېگەن گەپنى نېمە قىلغۇچى؟ شۇ ئىشنى قىلغۇچى دېگەن گەپ بولىدۇ. ئەگەر مۇكەۋۋىننىڭ ئۆزىنى، مۇكەۋۋىن نېمىدىن ئىشتىقاق؟ تەكۋىندىن. مۇكەۋۋىننىڭ ئىچىدە تەكۋىن دەيدىغان بىر سۈپەتلەر مۇتتەسىپ بولغان بىر نەرسىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ تەكۋىننىڭكى ئۆزىدە مۇكەۋۋىننىڭكى قىلىدىغان ئىش بولغاندىكىن، شۇ ئېتىبارەن ئەگەر مۇكەۋۋىن بولغان نەرسىنىڭ ئىچىدە تەكۋىن بولمىغان بولسا، مۇكەۋۋىننى تەكۋىندىن ئىشتىقاق قىلىندى دېگىلى بولامدا؟ بولمايدۇ. مەسىلەن، مۇكەۋۋىننى زەربۇندىن ياكى نەسرۇندىن ئىشتىقاق قىلغىلى بولمايدۇ. چۈنكى مۇكەۋۋىننىڭ ئىچىدە ئۇردى، ياردەم قىلدى دېگەن بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۇنىڭ ئىشلىتىش نېمە؟ مۇمتەنى. ئۇنداق بولغاندىكىن تەكۋىن دېگەن گەپنىڭ ئىچىدە مۇكەۋۋىن بولغاندىكىن، مۇكەۋۋىننىڭ ئۆزىنى تەكۋىننىڭ ئىچىدىكى مانا ئاشۇنى ئىشقا قىلىپ چىققاندىن كېيىن تەكۋىننىڭ مەنىسى مۇكەۋۋىندە بار. تەكۋىن دېگەن گەپنى ئۇ نېمە قىلىدىغان گەپ؟ ۋۇجۇدقا ئەچىققۇچى دېگەن گەپ، ۋۇجۇدقا ئەچىقىش دېگەن گەپنى ۋۇجۇدقا نېمە قىلغۇچى، پەيدا قىلغۇچى دېگەن زات دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مۇكەۋۋىننىڭ ئىچىدە تەكۋىن دېگەن ئاشۇ ئىشتىقاق قىلغان سۆز تومۇرىنىڭكى ئاشۇ ئەسلىچۇ بار. ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇ نېمە؟ مۇمتەنى. شۇنىڭ ئۈچۈن بۇ تەكۋىننى نېمە دەيمىز؟ ئۇنى ئاللانىڭكى سۈپىتى دەيمىز دەيدۇ ئەمدى. ئۇ ئاللا نېمىدۇر؟ ئۇ سۈپەت نېمىدۇر؟ ئەزەلىيدۇر. ھادىسچۇ ئەمەس دەيدۇ. نېمە ئۈچۈن ئەزەلىي دەيمىز بۇنى؟ بۇ نېمە ئۈچۈن ئەزەلىي دەيمىز؟ يەنى ئەزەلىي دېگەن گەپنى يۇقىرى ئۆتۈپ كەتتى. يەنى ئەزەلىي دېگەن گەپ بۇ زاتنىڭكى زاتىنىڭكى ئىچىدە بار. نېمە ئۇ؟ زاتنىڭ ئىچىدە بولۇپ، ئۇ سۈپەتنىڭ ئۆزىنى ھەم ئەينى دېگىلى بولمايدىغان، ھەم غەيرىي مۇمكىن دېگىلى بولمايدىغان، شۇ زاتنىڭكى زات بولۇشى ئېتىبارەن، ئېتىبار زاتى زامان كەتمەيدۇ. شۇنىڭ بىلەن مۇتتەسىپ بولغان ئۇ زات. مەيلى ئۇ نەرسە زاتنىڭ ئۆزى مەۋجۇدات بولغان نەرسە-كېرەكنى ۋۇجۇدقا ئەچىقسۇن ياكى ئەچىقمىسۇن، ئەچىقىشنىڭكى ئالدىدىمۇ ۋە ئەچىقىپ بولغاندىن كېيىنمۇ، ئەچىقماقچى بولغان بۇندىن كېيىنمۇ ئۇچۇ بار دېگەن گەپ. بۇ نېمە؟ ئەزەلىي بولىدۇ. بۇ ئەزەلىي بولىدۇ. ئەزەلىي بولۇشى بىر قانچە دەلىلنىڭ جەھىتىدىن. بىرىنچى، جەزمەن مۇمتەنى بولىدۇ. ھادىسىنىڭكى، ھاۋادىسلارنىڭكى ئاللا تائالانىڭكى زاتى بىلەن قائىم بولۇشىدىن نېمە؟ مۇمتەنى. قانداق يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. بىز ئەگەر ئاللانىڭكى بۇ تەكۋىن دېگەن سۈپىتىنىڭ ئۆزىنى بىز ئۇ چاغىمىزدا ھادىس دەپ قويساق، ئۇ چاغىمىزدا ھادىس دېگەن گەپنىڭ ئۆزى بىر مەھەللىگە چۈشكەن بولسا، قانداقكى چۈشكۈچى نەرسە ئۆزى ھادىس بولغاندىن كېيىن مەھەللىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغىمىزدا ھادىسچۇ بولىدۇ. پەيدا بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبارەن ئەگەر ئاللانىڭكى ۋۇجۇدىدا بۇ تەكۋىن دېگەن سۈپەتنى ئۆزى ھادىس دەپ قويساق، ئاللانىڭ ئۆزى نېمە؟ ھادىسكى، ئۇنىڭكى يېڭىدا پەيدا بولغان، پەيدا بولغان ۋاقتى بار، تۈگەيدىغان ۋاقتى بار دېگەن بۇنداق بىر چۈشەنچە كىرىپ، ئاللانىڭكى ئىلاھ بولۇش دەيدىغان بۇ شەنىگىچۇ نېمە قىلىدۇ؟ زىتچۇ كېلىدۇ. بۇ بىر. ئىككىنچى دەلىل. شۇنىكى جەزمەن ئاللا تائالا سۈپەتلىدى، ئاللا ئۆزىنىڭكى زاتىنى، ئۆزىنىڭكى كالامى ئەزەلىيدىكىن، شۇنداق دەپكى جەزمەن ئۇ نېمىدۇر؟ ئۇ خالىقتۇر دېدى. قۇرئانى كەرىم نېمە دېدى؟ ئىنناللاھە خالىقۇ كۇللى شەي دېدى يەنى. جەزمەن ئاللاكى، يەنى مەن ھەممە نەرسىنى نېمە قىلدىم؟ ياراتتىم دېدى. پەس ئەگەر ئاللا تائالا ئەزەلدە خالىق بولمىسا، ئەزەل خالىق بولمىسا، قانداق بولىدۇ چاغىمىزدا؟ لازىم قالىدۇ، مانا كېزىپ لازىم قالىدۇ ئاللاغا. ياكى مەجازغا چىقىشچۇ لازىم قالىدۇ. نېمە ئۇ؟ ماجىز بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا لازىم نېمە ئۇ؟ باتىلكىن، ئاللا تائالانىڭكى بۇنداق يالغان گەپ قىلىشى ياكى ئۇنىڭكى مەنىسىنىڭكى ھەقىقىي مەنىسى غەيرىي مەنىگە ئۆتۈشىمۇ ماھال. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئاللا تائالانىڭكى باشقا سۈپەت قىلىشى ئارقىلىق ئۇ زاتنىڭكى ئۆزىدە زاتىي سۈپەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ زاتىي سۈپەت بولغاندەك بۇ زاتىي سۈپەتمۇچۇ بار دەيدۇ. يەنى خالىق ئانداق بىر نېمەسى ياراتقۇچىدۇر، ئانداق بىر نېمەسىكى مانا ئىستىقبال قىلىنىدۇ، ياكى كۈچ يەتكۈچىدۇر، خەلققە مانا ھەقىقەتنىڭكى تەس بولماستىن نېمە قىلغۇچىدۇر، مانا ئۇنىڭغىچۇ كۈچ يەتكۈچىدۇر. شۇنىڭغا بىنائەنكى جەزمەن شەن ئەگەر خالىقنى ئاللا تائالاغا مانا قادىر مەنىسى بىلەن، مانا خەلق كۈچ يەتتى دېگەن مەنى بىلەن نېمە قىلساق، ئۇ چاغدا ئۇ چاغ ئىتلاق قىلىپ قالسا، ئىشلىتىپ قالساق، ھەر ئاينى دۇرۇس بولىدۇ. ئاللا تائالا كۈچ يەتكەن نەرسىنىڭ ھەممىنى ئاللا تائالاغا ئەرەزلەدى. ئەرەزلەر ھەممە كۈچلەر تۇغدۇردى، ئوڭ قىلدى، ئۆلتۈردى، مۇنداق دېگەن ھەممىنى ئاللاغا ئىشلىتىش لازىم قالىدۇ. لېكىن ئۇنداق ئىشلىتىشكە بولمايدۇ. چۈنكى ئۇ ھەممىنىڭ ئۆزى قۇدرەتنىڭكى ۋە مەشىيەتنىڭ ئىچىدە بولسىمۇ، ئۇ بىر ئايرىم سۈپەت، شۇنداق ئىچىدە بولسىمۇ، ھەممە نەرسىنىڭ ئۆزىدە قۇدرەت كۈچى بار. كۈچى بولغاندىكىن قىلىدۇ. ياراتتى ئۇنى. ئاشۇنداق بولۇپ قالسىمۇ، لېكىن بىز ئۇ چاغدا ئانداق دەپ قويساق، ئۇ چاغدا بىر قانچە سۈپەتنىڭ ئۆزى نېمە بولۇپ قالغان گەپ، ئۇ چاغدا دېسەم، يوقچۇ بولۇپ قالغان گەپ. يوق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن قانداق قالغان سۈپەتمۇ يوق، ئۇ سۈپەتمۇ يوق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ ئاللا تائالا نېمە دېدۇق ئۇ يەردە يەنە؟ تەكۋىن دېگەن سۈپىتى بار. ئاللا تائالا ئۆزىنى مۇشتاق نېمە دېدى؟ قۇرئاندا مۇشتاق سۈپەتلىدى. خالىقچۇ دېدى. ئەگەر خالىق دېمەيدىغان بولساق، ئۇ چاغدا مۇشتاق چاتاقچۇ چىقىدۇ دەيدۇ. ئۈچىنچىسى، جەزمەن شەن ئەگەر شۇ تەكۋىن بولغان، مۇكەۋۋىن، تەكۋىن بولغان ئاز سۈپەتنىڭ ئۆزى بىر ھادىسە بولۇپ قالسا، يا يەنە بىر تەكۋىنلەر لازىم كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، تەكۋىن سۈپەتنىڭ ئۆزى ئۇ چاغدا ھادىس دېسەك، ھادىس دېگەن نېمە دېگەن گەپ؟ بولسىمۇ بولىدۇ، بولمىسىمۇ بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى بار قىلىدىغان يەنە بىر ھادىسقا نېمە بولۇپ قالىدۇ؟ موھتاج بولۇپ قالىدۇ يەنە بىر تەكۋىنگە. ئۇ چاغدا تەسەلسۇل لازىم كېلىپ قالىدۇ. بۇ تەسەلسۇل نېمە؟ ماھال. نېمە؟ زەنجىرسىمان. يەنى، ئاللا تائالانىڭكى تەكۋىن دېگەن بۇ سۈپەت، ما تەكۋىنگە موھتاج بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ تەكۋىن مانىغا موھتاج بولۇپ قالغان بولسا، بۇ مانىغا، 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 ئاشۇنداق كېتىۋەرگەن بولسا، ئۇ چاغدا بۇ تەكۋىن ھەممىسى ئوخشاش بولغاندىكىن، بۇنىڭكى نىھايەتسىز ئۇ چاغدا ئاشۇنداق موھتاج ئۆتۈۋەرگەندىكىن، ھەممىسى ئۆزىگە ئوخشاش ئاجىز ئاشۇنداق بولغاندىكىن، ئۇنىڭ يۇقىرىراق كۈچ بولمىغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ نەرسە نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق بولۇشىغا لازىم كېلىدۇ. لېكىن ئۇ نەرسە ئۇنداقچۇ ئەمەس. ئۇ نەرسىچۇ ئۇنداق ئەمەس. مەلۇم بىر چەككە كېلىپ نېمە قىلىدۇ؟ توختايدۇكى، بۇ نەرسە مۇمكىن، ھە، بۇنىڭ نەرسە يوق، يەنە بىر نەرسە مۇمكىن يوق. ھە، بۇنىڭدىن يۇقىرى يەنە بىر كۈچ بار. شۇ كۈچ بۇنىڭدىن كۈچلۈك، ئۇ نەرسە ۋۇجۇدقا ئەچىقىپتۇ دەيدىغان گەپ. نېمە بولىدۇ؟ ئۇ دەيدىغان گەپ. بۇ ماھال. ۋە لازىم كېلىدۇ بۇ گەپتىن يەنە، مانا، ئالەمنىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭ ماھال بولۇشى، شۇنىڭ بىلەنكى جەزمەن ئۇ، نېمىدۇر، ئاللا تائالا مۇشاھىدتۇر. مانا، ئالەمنىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭكى ماھال بولۇشى لازىم كېلىدۇ. نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا تەسەلسۇل لازىم كەلدى. ئەگەر بۇ سۈپەتنىڭ ئۆزى تەكۋىن دېمىسەك، يەنە بىر تەكۋىنگە موھتاج. يەنە بىر تەكۋىنگە موھتاج بولۇشى بۇ كېلىدۇ. بۇنىڭدىن لازىم كېلىدىكەن، ئاندىن كېيىن يەنە بىر تەكۋىنگە بارغان ئۆزىدە ئالەمنىڭكى ۋۇجۇدقا كېلىشى ماھالكەن دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئالەم نېمە؟ كۆزۈم كۆرۈپ تۇرغان ۋۇجۇد بار نە؟ ئۇچۇ بار. شۇنىڭ بىلەن جەزمەن بۇ ئالەم نېمە قىلىدۇ؟ مۇشاھىدتۇر. بىز نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ كۆز كۆرۈۋاتىمىز. مۇنداق بىر نەرسىدۇر. ۋە ياكى بىدۇنىھى، ۋە ياكى شۇ تەكۋىننىڭ ۋۇجۇدقا چىقىشى يەنە بىر تەكۋىنسىز بولۇپ قالىدۇ. يەنە بىر تەكۋىن بولمىسا ۋۇجۇدقا چىقىدىغان بىر كۈچ بولمىسا بولىدۇ بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بىھاجەت بولىدۇ ھادىس مۇھدىستىن. ھادىس بولغان نەرسە ئىجاد قىلغۇچى بىر نەرسىسىزلا، بىر نەرسە نېمە قىلىپ كەپتۇ؟ پەيدا قىلغان بىر كۈچسىزلا بىر نەرسە چىقىپ كەپتۇ دېگەن نېمە كەلدى؟ لازىم چىقىپ قالىدۇ. ۋە ئەھداستىن لازىم كەلدى. بۇ نېمە؟ دۇرۇس ئەمەس. قانداق قىلىپ يېڭىدىن پەيدا بولغان نەرسە ئۇنى ۋۇجۇدقا ئەچىقىدىغان بىر كۈچسىز ۋۇجۇدقا چىقىدۇ؟ ھېچقانداق نەرسە چىقمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنە ئۇنىڭدىن باشقا بۇ مەسىلىمىزنى ئاشۇنداق دەپ قالساق، ئۇ چاغدا ئۇ نېمە دېمەي، قەدىمىي دېمەي، ئەزەلىي دېمەي، ئۇنىڭكى ئۆزى تەكۋىننىڭكى ئۆزىنى ئۇ چاغدا ھادىس دەپ قويساق، كېيىن پەيدا بولغان سۈپەت دەپ قويساق، بۇ گەپنىڭ ئۆزىدە سانى تائالانى نېمە قىلىۋېتىش بار؟ سۈپەتنىڭ ئۆزىنى بىكارچى قىلىۋېتىش بار. مۇئەتتەلە دېگەن پىرقە ئوخشاش. مۇئەتتەلە دېگەن نېمە؟ مۇئەتتەلە دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن ھەممىسىدىن پاك. ئاللا تائالا سۈپەتلەر مۇتتەسىپ ئەمەس. ئەگەر ئاللا تائالانىڭكى ئاڭلىدى، كۆردى، كۆرىدۇ، ئاڭلايدۇ، كۆرىدۇ، كۈچى يېتىدۇ، خالايدۇ، ۋۇجۇدقا ئەچىقىدۇ دېگەن گەپنى ئۆزى دەپ قالساق، ئۇ چاغدا ئاللانىڭكى ئۆزى تەۋھىد دەيدىغان ئېتىقاد شۇ توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ پۈتۈنلەي سۈپەتنىڭ ھەممىسى يوق قىلىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق ئېتىقاد قىلىشىمىز كېرەك دەيدۇ. مانا بۇ تارىختىن ئۆتكەن مۇئەتتەلە دەيدىغان مۇشۇنداق نېمە بار، پىرقە بار. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمدى تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ئۆزىنى ئاللاغا مانا ئۇ نېمە سابىت، ئۇ ھادىسە ئەمەس، ئەزەلىيدۇر. ئەگەر ئۇنداق دېمىسەك، ئۇ چاغدا ھەممىنى تاشلىۋاتساق، مانا تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ئىچىدە بىر قانچە نېمىلەر بار، سۈپەت بار. ئۇ يوقىغاندىكىن مانى يوقىتىپ، پۈتۈن سۈپەت يوقىتىۋېتىش لازىم قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالانىڭكى تەكۋىن دېگەن سۈپىتىنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مانا ئەزەلىي، قەدىمىي بولغان بىر سۈپەت دەيمىز. بۇ ئۈچ دەلىل. تۆتىنچى دەلىل. جەزمەن شەم ئەگەر پەيدا بولغان بولسا، مانا ئۇ تەكۋىن دېگەن سۈپەت، جەزمەن پەيدا بولىدۇ ئۇ يا ئۆزىنىڭكى زاتىدىن. ئۆزىنىڭ زاتىدا پەيدا بولىدۇ. يەنى تەكۋىن دېگەن سۈپەتنى ئەگەر ھادىسە دېسەك، ئۇ زاتنىڭ ئۆزى قاراپ باقىمىز. ئەگەر ئۆزىدە تەكۋىن بولىدۇ، يەنى ئۆز ئىچىدە تەكۋىن بولىدۇ. پەس ئۆرۈلىدۇ ئۇ چاغدا ھاۋادىسلار نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ چاغدا ھاۋادىس بولغان يېڭىدىن پەيدا بولغان نەرسىگە ئورۇن بولىدۇ. ئورۇنچۇ بولىدۇ. ياكى ئۇ نېمىنىڭكى غەيرىدە بولىدۇ. يەنى ئۆزىنىڭ زاتىنىڭ غەيرىدە بولىدۇ. ئۆزىنىڭ زاتىدا ئاشتاق تەكۋىن بولغان بولسا، ئۇ چاغدا ئۆزىنىڭ زاتىدىكى تەكۋىن دېگەن ھادىسە دېگەن نەرسە ئۆزى بار بولغان بولىدۇ. قالغان نەرسە گەرەكنى ھەممىنى ئۆلتۈرگەن، ياراتتى دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ زاتنىڭ ئىچىدىچۇ بولۇپ قالىدۇ. بۇنىمۇ ماڭا. ياكى ئۇ زاتنىڭكى ئىچىدىچۇ بولمايدۇ. يەنى ھادىس دېگەن گەپنىڭ ئۆزى بۇ زاتنىڭ ئىچىدە ئەمەس، باشقا بىر نەرسىنىڭ ئىچىدە شۇ يەردە نېمە قىلغان، ئۇنى پەيدا قىلغان دېگەن گەپ قانداقكىن؟ مانا باردى بۇ نەرسىگە ئەبۇ ھۇزەي دېگەن ئادەم بېرىپتۇ مۇشۇ گەپكە. شۇنىڭدىكى جەزمەن ھەر جىسىمنىڭكى ۋۇجۇدقا كېلىشى قائىمدۇر ئۆزى بىلەن. ئۆزى بىلەن نېمە قائىم؟ ئۇنداق بولىدۇ، ھەر جىسىم خالىق بولىدۇ ۋە مۇكەۋۋىن بولىدۇ ئۆز نەپسىنى دەپ. مۇنداقمۇ ئادەم بولىدىكەن ئەمدى. ئەمدى بۇلارنىڭكى بۇنداق بىر گەپكە نېمە ئۈچۈن بۇنداق بېرىپ قالىدۇ؟ چۈنكى بۇلار جايىدا ئولتۇرۇپ دەيدۇ، مەسىلەن، بىكار تۇرماي خىيال قىلىپ، ئويلىنىۋېرىپ، بۇ چاغدا تەپەككۇر قىلدىم دەپ، شەيتانىي ۋەسۋەسىنىڭ ئۆزى ئاشۇنداق ئەقىللىق دەۋاتقان ئادەمنى ئاپىرىپ مۇشۇ يەردىن شۇ تۇتىدىغان گەپ. مۇشۇنداق يەردىن تۇتۇپ قانداق قىلىدۇ؟ مۇ تەكۋىن دېگەننى بىز ئۇنداق دېمىسەك، ئۇ تەۋھىد بولمايدۇ. تەۋھىد بولمىغاندا ھادىس دەيمىز. ئەگەر ھادىسنىڭ ئۆزى، ئۆزىنىڭ زاتى دېسەك، مۇشۇنداق بولىدۇ. ئەگەر غەيرى دەپ قالساق، نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ غەيرىنىڭكى دەپ قالساق، ئۇ چاغدا ھەر جىسىم ئۆزى قايىم بولغاندىكىن، ھەر جىسىم ئۆزىنى ئۆزى قايىم بولغاندىن، ئۆز-ئۆزىنى ياراتقان بولىدۇ ئۇ چاغدا. ئۆز-ئۆزىنى يارىتىپ، مۇشۇنداق، ئۆز-ئۆزىنى يارىتىپ، مۇشۇنداق چوقۇم ئىنسان ئۆزىنى ياراتتى، ئابدۇللا ئۆزىنى ياراتتى، ئاپىسى ئۆزىنى ياراتتى. قانداق ئۆزىنى يارىتىدۇ بۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنداق بولسا بولمايدۇ. مانا مۇشۇنداق گەپ قىلىپ، ئاندىن ئۆزى ئۆزى قىلدى دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىپ، مۇشۇنداق قىلغان ئازغۇن پىرقىلار باركەن. مۇشۇنداق چوق دېگەن ئىدى. مانا يوق مەخپىي، ھېچقانداق بىر مەخپىيەت يوق. بۇ ئەبۇ ھۇزەيل دېگەن ئادەمنىڭ گېپىنىڭكى ماھىرلىقىدا ھېچقانداق ئادەمگە مەخپىي ئەمەس دەيدۇ. ئوپئوچۇق بۇ خاتا دەيدۇ. يەنە مۇشۇ يۇقىرىقى تۆت دەلىلنىڭ جەھىتىدىن ئاللا تائالانىڭكى تەكۋىن دېگەن سۈپىتىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ قەدىمىي ئەزەلىي ئىكەن. قەدىمىي ئەزەل بولغان تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ئۆزى بەش-ئالتە خىل مۇسەننىپ دېگىنى ۋە ئۇنىڭدىن باشقا بولغان بىر قانچە سۈپەتتىن مۇرەككەپ بولغان نېمە ئىكەن؟ تەكۋىن ئىكەن. شۇنداقمۇ تەكۋىن؟ بۇ سۈپەتنىڭ ئۆزىدە قەدىمىي دەيدىكەنمىز، يۇقىرىقى تۆت دەلىلنىڭ جەھىتىدىن. ئەمدى بۇ دەلىللەرنىڭكى ئاساسىي قۇرۇلمىسى شۇنىڭ ئۈستىگە تۇرىدۇكى، جەزمەن تەكۋىن مانا ھەقىقىي بىر سۈپەتتۇر. مەسىلەن، ئىلىم، قۇدرەتكە ئوخشاش. مانا ئاللا تائالانىڭكى ئەلىمۇن، قەدىرۇن دېگەن گەپ سۈپەتنىڭ ئۆزى ئاللانىڭ ھەقىقىي نېمە ئۇ زاتىي سۈپەت. سۈپەت. ئۇنداق بولغاندىكىن بۇ تەكۋىننىڭكى ئۆزىمۇ ئاللا تائالانىڭكى نېمە ئۇ ھەقىقىي زاتىغا مەنسۇپ بولغان بىر سۈپەت. مانا مۇشۇ يەرنىڭ ئۈستىگە قۇرۇلدى دەيدۇ. دەلىلنىڭ ھەممىسى مۇشۇنى دېمەكچى دەيدۇ. ئەمدى مۇتەكەللىم ئۆلىمالىرىمىزدىن بولغان مۇھەققىق ئالىملىرىمىز. ئەمدى مۇتەكەللىم ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى مۇتەكەللىم ئەقىللىق بولۇپ كەتمەيدىكەن. بۇ يەردە مۇھەققىق دېگەن گەپ بىر نەرسىنىڭ ئۆزىنى رەسمىي تىككە-تىككە چىقىرىپ، رەسمىي توغرىسىنى ئۇقالايدىغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇھەققىق بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن يۇقىرى مۇنداق ھەر خىللار بولىدۇ. ئۆزەكى بىلىدىغان ئۇمۇ بىر نېمە، مۇتەكەللىم ئالىملار. ئۇنداق بولغاندىكىن مۇتەكەللىم ئالىملارنىڭ ئىچىدە چىقىدىغان، چىققان ئەڭ بىر نەرسىگە تېگىدىن تارتىپ ئەتراپلىق، شۇنداق ئەتراپلىق ھەر تەرەپتىن ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە تارتىپ ھەممە توغرا چۈشىنەلەيدىغان، بىر يا قالدۇرماي قىلىدىغان نېمە؟ ئالىملار. شۇنىڭغا باردىكى، جەزمەن مانا بۇ ئاللانىڭ تەكۋىن دېگەن سۈپىتى ئىزاپەت ۋە ئېتىباراتى ئەقلىينىڭ نېمىسىدىندۇر؟ قاتارىدىندۇر. شۇنىڭغا بارىدۇ. يەنى ئاللا تائالانىڭكى سۈپەتى تەكۋىن دېگەن گەپ ئىزاپىي. يەنى ھەممە نەرسە ۋۇجۇدقا چىققاندا شۇنى قارىتا تەكۋىن. ما نەرسىنى مانا قارىتا، قاتارغا بۇ تەكۋىن دېگەن شۇ يەرگە قاراپ بولغان نېمە ئۇ؟ سۈپەت دەيدۇ تەكۋىننىڭ ئۆزىنى. مەسىلەن، سانى تائالانىڭكى، سانى تائالا ۋە تەقەددەسنىڭكى ھەر شەيئىنىڭ ئالدىدا بولۇشى ۋە ئۇ شەي بىلەن بىللە بولۇشى ۋە ئۇ شەينىڭ نېمىسىدە، مانا، كەينىدىچۇ بولۇشى. شۇنىڭدەك تىلىمىزدا زىكىر قىلىنىشى، مەبۇد بولۇشى، ئۆلتۈرگۈچى، تىرىلدۈرگۈچى ۋە شۇنىڭغا ئوخشاشچۇ بولۇشى. مانا ھەممىسى نېمە ئۇ؟ بۇ ئېتىبارىي بىر نەرسە. مانا مۇنداق ۋاقتىدا ئۆلتۈردى، مۇنداق ۋاقىتتا تىرىلدۈردى، مۇنداق ۋاقىتتا نېمە قىلدى ئۇ چاغدا بىزنىڭ گېپىمىزنى مۇنداق دەپ ئۇ چاغ ۋۇجۇدقا چىقتى مانا گەپ، مانا مۇنداقچۇ دەيدىغان گەپ. شۇ يەرگە قارىتىلىۋالغان گەپ دەيدۇ. ھاسىل گەپ، ئەزەلدە بۇ ئاللا تائالا تەخلىق، تەرزىق، ئىماتەت ۋە ئىھيا ۋە شۇنىڭ غەيرىنىڭكى نېمىسىدۇر؟ مەبدەسىدۇر. يەنى ئەزەلدە دېگەن گەپ، ئاللا تائالانىڭ ئەسلى سۈپەتنىڭ ئۆزىدە، بۇ نېمە؟ ئەسلىدە باشلىنىشتا يارىتىش بار دەيدۇ. شۇنىڭدەك مانا رىزىق بېرىش بار، مانا ئۆلتۈرۈش، تىرىلدۈرۈش ۋە شۇنىڭغا غەيرىي ئوخشىغان سۈپەتلىرىچۇ ئەزەلدىنلا بار دەيدۇ. نېمە ئەزەلدىنلا بار؟ ۋە يوق دەلىل شۇ سۈپەتنىڭكى، مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ قۇدرەت ۋە ئىرادەتتىن باشقا بولغان ھېچ باشقا نېمە سۈپەتكە بۇ دەلىلچۇ يوق. نېمە دەلىل يوق. ئەمدى مۇشۇ سۈپەت ئاشتاق بولسۇن، بۇ ئىشنىڭ ھەممىنى قىلىۋاتقانلىقى كېيىن قايسى سۈپەت بولىدۇ؟ ئاللا تائالانىڭ قۇدرەت دېگەن سۈپىتى بولىدۇ. نېمە ئۇ قۇدرەت دېگەن سۈپەت؟ لېكىن قۇدرەت سۈپىتى دېگەن سۈپەت بولسىمۇ، ئۇنىڭكى، مەسىلەن، ياراتتى، تىرىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدە ئاللا تائالا كۈچى يېتىپ مانداق قىلدى دېگەن گەپچۇ، دەلىلچۇ يوق. ئۇنى ئاللا تائالا ئۆزى قۇرئاندىچۇ ئاشتاقچۇ دېگەن. بۇنىڭچۇ دېگەن يوق. چۈنكى قۇدرەت ۋە گەرچەندىكى ئۇ قۇدرەتنىڭكى نىسبىتى مۇكەۋۋەن بولغان، مانا، ۋۇجۇدقا چىققان نەرسە-كېرەكنىڭكى ۋۇجۇدىغا ۋە يوق ئىكەنلىكىگە باراۋەردۇر. قۇدرەت. يەنى قۇدرەت دېگەن گەپ، ئاللا تائالانىڭ كۈچى يەتتى دېگەن گەپ، بۇ ھېلىقى ئاش نىسبەت بېرىشى بىر نەرسە يارىتىپتۇ يا بار يا يوقكەن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاشۇنىڭغا نىسبەتەن ئاشتاق بولسىمۇ، لېكىن مانا ئىرادەتنىڭكى قوشۇلۇشى بىلەن، ئىرادەتنىڭ قوشۇلۇشى بىلەن مانا تەخسىس تاپىدۇ ئىككى جانىپنىڭ بىرى. يەنى ئاللا تائالانىڭكى قۇدرىتى كۈچى يەتتى دېگەن گەپ، بىر نەرسە-كېرەكنىڭكى يوق ئىكەنلىكىگە ۋە بار ئىكەنلىكىگە ھەر ئىككىلا كۈچ يېتىدۇ. بۇ ئوخشاش. قانداقكىن يوق قىلىپ، يوق قىلىش، بار قىلىش كۈچ يەتكەندەك يوق مانا قىلغاندىن كېيىن ئۇنى يوق قىلىشقىمۇ كۈچى يېتىدۇ. لېكىن بۇ يەردىكى تەرجىھ، مانا بار قىلىپ يوق قىلماي، بار قىلىپ يوق يەردە بار قىلىشقا تەرجىھ ئاللا تائالانىڭكى ئىرادەت، مەشىئەت دېگەن سۈپىتى بىلەن ئاندىن كېيىن تەرجىھ تاپىدۇ. ئاللا مانا مۇشۇنى نېمە قىلدى؟ كۈچى يوق قىلىشقىمۇ بار قىلىشقىمۇ بار. لېكىن ئاللا تائالا مانى بار بولۇشقا ئىرادە قىلدى دەيمىز. مانا بۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. بۇ بولىدۇ. ئۇ ۋاقىتتاكى مانا قايىللار تەكۋىننىڭكى ھۇدۇس ئىكەنلىككە، ئاللا تائالانىڭ ئاش سۈپەتلىرىنىڭكى ھادىس ئەزەلىيچۇ ئەمەس دېگەنلىككە قايىل بولغان كىشىلەرنىڭ ئۆزى دەلىل كەلتۈرىدۇ، شۇنىڭغا جەزمەن مانا شەن تەسەۋۋۇر قىلىنمايدۇ. نېمىنى؟ تەكۋىننى مۇكەۋۋەنسىز. مانا تەكۋىن دېگەن گەپ نېمە؟ ۋۇجۇدقا ئەچىقتى دېگەن گەپ. ۋۇجۇدقا ئەچىقتى دېگەنكىن، ۋۇجۇدقا، بۇ ۋۇجۇدقا ئەچىقىش دېگەن گەپنى ئۆزى نېمە قاراپ دەيمىز؟ مۇكەۋۋەن بولغان ۋۇجۇدقا چىقىرىلغان نەرسىگە قاراپ دەيمىز. بۇ يەردە دەيدۇ بۇ ئادەملەر. بۇ يەردە تەكۋىن دېگەن گەپنىڭ ئۆزى، ۋۇجۇدقا ئەچىقىش دېگەن گەپ، ئۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇ ۋۇجۇدقا چىقىرىلغان نەرسىگە قاراپ ئاندىن كېيىن تەكۋىن بولىدۇ دەيدۇ. بۇ تەكۋىن شۇ بولىدۇ. ھەرگىز بۇ مۇكەۋۋەنسىز، يەنى ۋۇجۇدقا ئەچىققان بىر نەرسىنى ئۇنچە تەسەۋۋۇر قىلماستىن ئاندىن كېيىن تەكۋىن بار دېگىلى بولمايدۇ دەيدۇ. دېگىلى بولمايدۇ. قانداق؟ مەسىلەن، ئۇرۇش دېسەك، مانا ئۇرۇشنىڭ ئۆزى ئۇرۇلغۇسىز ۋۇجۇدقا چىقمايدۇ. ئۇرۇش دېگەن نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم ئۇرۇپتىكەن، ئۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇرۇش ۋۇجۇدقا چىقىپتىكەن دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ ھادىسە دېگەن گەپ بولىدۇ. مۇنداق. بەس ئەگەر قەدىم بولسا، ئەمما تەكۋىن دېگەن قەدىم بوپتۇ. نېمە بوپتۇ؟ قەدىم، قەدىم بولغان بولسا، لازىم كېلىپ قالىدۇ. مۇكەۋۋەناتنىڭ قەدىم ئىكەنلىكى بۇ مەلۇم. مەسىلەن، ئاللا تائالا ياراتتى دېدۇق. ياراتقۇچى دېگەن گەپنىڭ ئىچىدىكى يارىتىش دەيدىغان بىر نېمە بار؟ سۈپەت بار. يارىتىش دېگەن گەپ سۈپەتنىڭ ئۆزى، ئەگەر بىز ما ئادەمنىڭكى، مانىڭ دېيىشىچە، يارىتىش دېگەن گەپنىڭ ئۆزى، ياراتقۇچى دېگەن ئا زاتنىڭ ئىچىدىچۇ، ئا زاتتا بار دېگەن گەپ. بار بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ نېمە گەپ؟ ئۇ چاغنىڭ يارىتىش دېگەن گەپنىڭ ئۆزى ئانداق بولغاندىن كېيىن، يەنى ئۇ زاتنىڭكى ئۆزىدە يارىتىش دېگەن گەپ نېمە؟ ئۇ يېڭى بولىدىغان گەپ بولىدۇ. ئۇ ياراتقۇچى دېگەن گەپنىڭ ئىچىدە يارىتىش بولغاندىن كېيىن، ياراتقۇچى دېگەن گەپ يېڭىدىن پەيدا قىلدىم دېگەن گەپ. يارىتىش دېگەن گەپ يېڭىدىن پەيدا بولدى ماڭا دېگەن گەپ بولىدۇ. ئەگەر ئۇنداق دېمىسەك، ئۇنداق دېمىسەك، ئۇ چاغدا يارىتىلىش دېگەن ئاشۇ مەۋجۇتقا چىققان مۇكەۋۋەناتنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ مانا مۇكەۋۋەننىڭ ئۆزى قەدىمىي بولغاندىن كېيىن، ئا نەرسىمۇچۇ قەدىمىي بولۇپ، مانا ماددا ۋە تەبىئەت دۇنياسىنىڭ ئۆزى قەدىم بولۇشى لازىمچۇ كېلىدۇ. بۇنداق بولۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ماھال، ئەقىلگە مۇۋاپىقچۇ ئەمەس. مانا مۇشۇنداق بولۇۋىدى، مۇشۇنداق دەلىل كەلتۈردى ئەمدى. يەنى دېمەك، بۇ ئىسلامىي پىرقىلارنىڭ ئىچىدە، ئازغۇنلارنىڭ ئىچىدە، يەنى دېمەك، مۇشۇنداق پىرقىلار بوپتىكەن. بۇ پىرقىلارنىڭ ئۆزى بۇ يىل قۇرئان ھەدىسنىغۇ ئاجايىپ بىلىۋاتىدۇ، قۇرئاننى. بۇ ئەقلىم ئىشلەيدۇ دەپ، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ئاشۇنداق بىر يەردە توختىماي، ما قۇرئان ھەدىس بار، ھېي، قۇرئاندا بار دەپ شۇككىدە توختىماي، ئۇ يەردە يەنە ئۇنى ئۆتكۈزۈپ، ئەقلىم ئىشلەيدۇ دەپ ئۇنىڭ ئۈستىگە كۆتەرگەندىن كېيىن، مۇشۇنداق خاتا گەپنى قىلغان گەپ. ئېزىپ كېتىدىغان گەپ. مانا مۇشۇنداق گەپ بولدى، ئىشارەت قىلدى مۇسەننىپ، مانا جاۋاب بېرىشكە. مۇشۇنداق ئاللانىڭكى تەكۋىن دېگەن سۈپىتى قەدىم ئەمەس، ھادىس دېگەن، مەن مۇشۇ گەپكە ئۆزىگە، مەن ئۆزىنىڭكى گېپى بىلەن جاۋابچۇ بەردى. ۋەھۇۋە. ئۇ تەكۋىن نېمە دېگەن گەپ دېسە، ئۇ تەكۋىن شۇ ئاللا تائالانىڭكى ئالەمنى ۋۇجۇدقا ئەچىقىشىدۇر. ۋە ئالەمنىڭكى جۈزئىيلىرىدىن بولغان ھەر بىر جۈزئىينى نېمە قىلغۇچىدۇر؟ ۋۇجۇدقا ئەچىقىشىدۇر. يەنى ئەزەلدە. بەلكى ئەزەلدە ۋۇجۇدقا ئەچىقىشىدۇر. يەنى ئەزەلدە شۇ بار. بەلكى شۇ نەرسىلەرنى ۋۇجۇدقا ئەچىققان ۋاقىتتا. ئەزەلدىنلا ئۇ زاتنىڭ شۇنداق تەبىئىتىدە بار دەيدۇ، زاتىدا. شۇنىڭدىن باشقا، يەنە شۇ زاتنىڭكى تەكۋىن دېگەن سۈپىتىنىڭ ئۆزى، شۇ مەۋجۇت بولغان ئالەم، مەسىلەن، قۇياش، كۈن، ئاي، يىلدىز، يۇلدۇز دەيدۇ، مانا مۇشۇلار ئەچىققان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنىمۇ ئۇ زاتنىڭكى سۈپىتى شۇ چاغنىڭ ئۆزىدە بار يەنە دەيدۇ. بار. مانا، ئاللا تائالانىڭكى ئىلمى ۋە ئىرادىسىنىڭكى ھېسابى. يەنى ئاللا تائالا ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قاچاندىن تارتىپ بىلگەن. شۇنىڭ ئىچىدە ئۇ نەرسە-كېرەكنى يارىتىش بار. شۇنىڭدەك ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا قاچان قىلىشنى ئىرادە قىلدى. مانا ئىرادە شۇ قىلدى. ئىرادە قىلىپ، مانا ۋۇجۇدقا ئەچىقىمەن دەپ خالاپ قىلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە تارتىپ بار ئۇ سۈپەت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، تەكۋىن دېگەن ئاللانىڭ بۇ سۈپىتى باقىيدۇر، ئەزەلىي ۋە ئەبەدىي جەھەتتە. نېمە؟ بۇرۇندىن بۇرۇن قالغان سۈپەتلىرى، ئەزەل سۈپەتلىرى ئاشۇنداق بولغاندەك، مانا بۇ زاتنىڭ ئۆزىمۇ، يەنى بۇنىڭدىن كېيىن ئۇ سۈپەتنىڭ ئۆزى زاتىنىڭ ئۆزى بىلەن قېلىپ قالغاندەك بىلگۈچى ئاڭلىغان زاتىي سۈپەت، مانا بۇندىن كېيىن بۇ سۈپىتىمۇ شۇنداق مەڭگۈچە قالىدۇ دەيدۇ. ئەمدى توغرا، سىزنىڭ دېگىنىڭىز مۇكەممەل ھادىس زاتى ئۇ. مۇكەممەل نېمە؟ ھادىس. مانا نېمىشقا؟ تەئەللۇقنىڭكى نېمە قىلىشى بىلەن، مانا پەيدا بولۇشى بىلەن. ئەمدى ئاللا تائالا توغرا، ما پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مەسىلەن، ئاينى دەيلى، ئاللا ياراتتى، ئۇ مۇكەۋۋەن. ئاللا نېمە؟ مۇكەۋۋىن. ئۇنى ياراتقانلىقى ئۇ سۈپەت نېمە؟ تەكۋىن. تەكۋىن. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن مۇكەۋۋەن بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاي دەيلى. بۇ ئاينىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ھادىس. يەنى بۇلارنىڭكى ئېتىقادىدا، ئەگەر ئۇنداق دەپ قالمىساق، مۇكەۋۋەن بولغان ئاينىڭ ئۆزى ئاللا دېيىش قىلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن باشقا نەرسە دېيىشىمىز كېرەك. يەنى ھادىس دېيىشىمىز كېرەك دەيدۇ. دېسە، ما مۇسەننىپ دەيدۇ، مەيلى شارىھ. مۇكەۋۋەن دېگەندەك نەرسە سىز دېگەندەك ئۇ ھادىس. ھادىس بولۇشنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ تەئەللۇق، ھۇدۇسى تەئەللۇق. يەنى ئاللا تائالانىڭكى قۇدرىتى ۋە نېمىسى، ئىرادىسىنىڭكى ئاشۇنى مەن يارىتىمەن دەپ ئاشۇنىڭ چېتىلىشى بىلەن بولغان بىر گەپ دەيدۇ. بۇ نېمە؟ شۇنىڭ بىلەن بولدى، ئاندىن كېيىن ئاينىڭ ئۆزى ۋۇجۇدقا چىقتى دەيدۇ. ۋۇجۇدقا چىقىشى ئۆزى، مۇكەممەل تەكۋىن ئۆزى نېمە ئەمەس. بۇ يەردە تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ئۆزى قۇدرەت دەيدۇ، يەنى خەلق دېگەن گەپنىڭ ئۆزى، يارىتىش دېگەن گەپنىڭ ئانى چېتىلغاندىن كېيىن قانداق قىسىم، مۇنداق بىر توك ئۆتكەندەك، ئانا شۇنداق ئۆتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ نەرسە نېمە قىلدى، ۋۇجۇدقا چىقتى دەيدۇ. قانداقكى مانا ئىلىم ۋە قۇدرەت ۋە ئىككىسىنىڭ غەيرىدىكى نېمە دېدى؟ مانا نەرسىدە ئىدى. مانا قەدىمىي سۈپەتتىنكى لازىم كەلمەيدۇ. ئۇنىڭكى قەدىملىكىدىن ئۇنىڭكى مۇتەئەللىقاتلىرىنىڭكى قەدىمى لازىم كەلمەيدۇ. مەسىلەن، ئاللا تائالا مانا كۈچ يەتىدۇ دېدى. كۈچ يەتكۈچى ۋە بىلگۈچى دېگەن سۈپەت بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كۈچ يەتكەن ۋە بىلگەن نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئاللا تائالا ئانى بىلىپ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللانىڭكى ھەم ئۇ كۈچ يەتتى. كۈچ يەتكەن مۇكەۋۋەن بولغان، مەۋجۇت بولغان ئا نەرسىلەرنىڭ ئۆزى، ۋاي، ئاللانىڭ قەدىمى ۋە ئەلىم، نېمە قەدىم ۋە ئاللانىڭكى ئەلىم ۋە قەدىر دېگەن سۈپىتى قەدىمتى. ئۇنداق بولغاندىكىن ئانىڭ ئا نەرسە لازىم كەلدى دېمەكلىك. بۇ يەردە نېمە؟ ئەلىم ۋە قەدىر بولغان سۈپەتنىڭ ئۆزى مۇكەۋۋەن بولغان، مەۋجۇت بولغان نەرسە ئالاقە چېتىق قىلىپ، بۇ يەردە شۇ نېمە بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ سۈپەتلەرنىڭكى تەئەللۇقاتلىرى ھادىسىدۇر. نېمە ئۇ ھادىس؟ تەئەللۇقى نېمە ھادىس؟ يەنى ئاللا ئۇ نەرسە يوقتى. يوق بولغاندىن كېيىن خالاش ئېتىبارى بىلەن كۈچ ۋە ئىلمىي قۇدرەت ئېتىبارى بىلەن ئۇنىڭ تەئەللۇق تاپىپ مەن قىلىمەن دېدى. چېتىلدى، ۋۇجۇدقا چىقتى. بۇنىڭ ئۈچۈن شۇ بۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزى بىر نېمەسىنىڭ تەھقىقتۇركى، بىر گەپنى دېيىلىدۇ ئۇ. يەنى مۇتەكەللىم ئۆلىمانىڭ ئىچىدە مۇشۇنداق تەھقىق نېمە قىلغان دېيىلىدىغان بىر گەپ بار. شۇ گەپنىڭكى تەھقىقى بىز دېگەن ھازىر گەپ مۇشۇ دەيدۇ. قاۋۇ. جەزمەن ئالەمنىڭكى ۋۇجۇدقا كېلىشى ئەگەر تەئەللۇق تاپمىسا، ئاللانىڭ زاتىغا دەيدۇ. مەيدە يەردە قىلىش بىر گەپ، ئاللانىڭ سۈپىتى بار بىر گەپ. مانا بىزنىڭكى ئۆرپ-ئادەتتىمۇ بىر ئادەمنىڭكى ئۆزىدىكى ۋۇجۇدىدا بىر ئىشنى قىلىش كەسىپ بار. مەسىلەن، ھۈنەر. ھۈنەر بولۇش بىر گەپ. ھۈنەرنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىلىمەن دەپ ئىرادە بىلەن ئا ئىشنى شۇنداقلا قىلدى، بۇ نېمە؟ تەئەللۇق. نېمە بولىدۇ؟ تەئەللۇق. بۇ ۋۇجۇدتىكى نەرسىچۇ باشقا. ۋۇجۇدتىكى نەرسە ئۆزىدىكى ۋۇجۇدى. بۇنى ئاپىرىپ ئا نەرسە ئۆزى دېگىلى بولمايدۇ. بۇ شۇ. شۇنىڭدەك، مانا، بۇ يەردە دەيدۇ، ئالەمنىڭكى بارلىققا كېلىشى ئەگەر ئاللانىڭكى زاتى مانا تەئەللۇق تاپمىسا، شۇ نەرسە ئاللانىڭ زاتىغا تەئەللۇق تاپمىسا، يا ئاللانىڭ سۈپەتلىرىنىڭ بىرەر بىر سۈپەتكە نېمە بولمىسا، تەئەللۇق تاپمىسا، لازىم كېلىدۇ سانى تائالانى مانا بىكار قىلىۋېتىش. يەنى ئاللا تائالانىڭكى پۈتۈن سۈپەتلىرىنىڭ ھەممىنى بىكار چىقىپ، مۇئەتتەل بولغان ئازغۇن پىرقىلارغا ئوخشاش شۇ لازىم چىقىپ قالىدۇ. يەنە شۇنداق، مانا ھاۋادىس، يېڭىدىن پەيدا بولغان نەرسىنى ئىجاد قىلغۇچى، بىر پەيدا قىلغۇچى كۈچ دېگەن گەپنىڭ ئۆزىدىن مانا ئۇنى بىھاجەت قىلىش نېمە بولۇپ لازىم قالىدۇكى، بۇ كۈچ بولمىسا ئۇ ۋۇجۇدقا چىقىپتۇ دەيدىغان بولۇپ قالىدۇ. بۇ نېمە ماھان؟ بۇ ئۆزلۈكىدىن دەيدۇ، تەرەققىيات شۇغۇ ئەمدى. ئۆزلۈكىدىن تاسادىپەن مۇشۇنداق بولۇپ قاپتۇ دەيدىغان نەرسە ئۇ چىقىپ قالىدۇ. بۇ نېمە خاتا؟ نېمە خاتا؟ نېمىشقا؟ قانداق نەرسە دۇنيادا مەۋجۇت ئالەمنىڭ ئۆزىدە ئۆزلۈكىدىن تاسادىپەن بولۇپ قالغان ئىش نەدە بار؟ ھېچقانداق بىر نەرسە يوق. بۇ ئەمدى زادى چوڭ كىچىكتىن تارتىپ ھەممىسى بۇنىڭغا قايىل. لېكىن بەزى ئاشۇنداق ئەقىل ھوشى جايىدا بولمىغان، ئۆزىنى مەن ئەقىللىق دەپ كەتتى، پىكىر بەك مەلۇماتلىق دەپ كەتكەن ئادەم، شەيتان ئۇنى كۈشكۈرتۈپ، ئۇنى دەزمە، لەئۇزەييىنەننە ئەمالەھۇم دەپ، شەيتان ئۆزى ئۇلارنىڭكى ئەمەللىرىنى ئۆزى چىرايلىق كۆرسىتىپ، مەن دېگەن شۇنداق ئۇنى كۆپۈرۈپ، مەن دېگەن كاتتا ئالىم، مەن جىق نەرسە بىلىپ كەتتىم، كۆردۈڭمۇ دەپ، بىر تەرىپى شۇنداق چىرايلىق گەپ قىلىۋاتقان، يېزىۋاتقان، كىتابلارنى يېزىۋاتقان، ھە، مەن كاتتا ئالىمكەن، مەن توغرا ئىكەن دەپ، ئاشۇنداق قىلىش ئارقىلىق خاتا نەرسىنى ئۆزىمۇ كىچىك بالىمۇ ئۇنىمايدۇ ھېچقانداق. ئەقىل ھوشىدا تېخى يەتمىگەن كىچىك بالىمۇ ئۇنىمايدۇ. ما نەرسە ئۆزلۈكىدىن چىقىپ كەتتى دەيلى. كىچىك بالىنىڭ ئۆزى كىم ئۇنايدۇ، كىچىك بالىنى ئۇنامدا؟ ئۇنىمايدۇ. مانا ئاشۇنداق ئىنسانلار. بۇنى دېيىش سەۋەب شۇ. شۇما. ئۇ ئەگەر تەئەللۇق تاپسا، شۇ مەۋجۇت بولغان نەرسىنىڭ ئۆزى ئاللانىڭكى سۈپەتى، سۈپەتكەن. يا شۇكى لازىم تۇتقان شۇ تەئەللۇق تېپىش، مانا شۇ نەرسە كېرەك، ئۇ نەرسىگە ۋۇجۇد بولۇشقا تەئەللۇق تېپىشنىڭكى قەدىمىنى نېمە قىلغاي؟ لازىم تۇتقاي. نېمە قىلغاي؟ قەدىمىنى لازىم تۇتقاي. ئۇ چاغدا ئالەم نېمە بولۇپ قالىدۇ؟ قەدىم، قەدىم بولۇپ قالىدۇ. بۇ نېمە؟ ماڭ. بۇ باتىل. ياكى ئۇنداق لازىم تۇتمىغاي. لازىم تۇتمىغان ۋاقىتتا بولىدۇ تەكۋىن، ھەم قەدىم بولىدۇ. نېمە؟ مۇكەۋۋەن، ئۇنىڭغا مۇتەئەللىق بولغان مۇكەۋۋەن دېگەننىڭكى پەيدا بولۇشى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بۇ تەكۋىن ئۆزىچۇ، قەدىمچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بىر نەرسىكى دېيىلىدۇ، ئۇ نەرسە شۇنىڭغا جەزمەن قەۋل. مانا مۇكەۋۋەننىڭكى ۋۇجۇد كېلىشنىڭكى تەئەللۇق تېپىشىغا، مانا تەئەللۇق تاپىدۇ. تەكۋىنگە دېگەن گەپنىڭ ئۆزى بىر قايىلدۇر، ئۇنىڭكى نېمە قىلىشقا، تەكۋىننىڭكى نېمە پەيدا بولۇشقا. يەنى مۇشۇ مۇتەكەللىم ئۆلىمانىڭ ئىچىدە مۇشۇ بىر دېيىلىدىغان بىر گەپ باركەن. مۇكەۋۋەننىڭكى ۋۇجۇد كېلىشنىڭ تەئەللۇق تېپىشى تەكۋىنغا، يەنى مۇكەۋۋەننىڭ ئۆزى تەكۋىنگە تەئەللۇق تېپىشى بۇ. نېمە ئۇ؟ ئۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تەكۋىننىڭكى ھادىس بولۇشقا قايىل بولۇش دېگەن گەپ شۇ، شۇ دەيدىغان نېمە بار؟ مۇشۇنداق بىر گەپچۇ بار. نېمىشقا دېسە، چۈنكى قەدىم ئانداق بىر نەرسىكى ئۇ، ئۇنىڭكى ۋۇجۇدى غەيرىي تەئەللۇق تاپمايدۇ. ھادىسىگە ئۇنىڭغا نېمە تاپىدۇ؟ تەئەللۇق تاپىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر گەپ بار مۇتەكەللىم ئۆلىمانىڭ ئىچىدە. بۇ گەپتە نەزەرچۇ بار. دىققەت قىلىش بار، توغرا ئەمەس ئۇ دەيدۇ. مانا يۇقىرىقى دەيدىغان. نېمىشقا؟ چۈنكى ماۋۇ قەدىم دېگەننىڭ نېمىسىدۇر ئۇ؟ مەنىسىدۇر. نېمە قەدىم؟ ۋە ھادىس، بىززات دېگەن نەرسىلەرنىڭ مەنىسىدۇر. ئانداق بىر نەرسە بۇنىڭ پەلسەپىلەر قايىل بولىدۇ. يەنى پەيلاسوپ دەپ ئاتىلىۋاتقان مۇلھىد كاپىرلارنىڭكى ئۆزىنىڭكى ئوتتۇرىغا قويۇۋاتقان نەزەرىيە نېمىسى ئۇ؟ گېپى. شۇ ئادەم ئاشۇلا ئۆزىنىڭكى ئاشۇ خاتا ئېتىقادىنى، ئۇنى راۋاجلاندۇرىمەن دەپ، ئۇنى بازار تاپقۇزىمەن دەپ، ئۇ گەپنى ئۆزى دەۋاتقان شۇ گەپ. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ بىز ئۇ كاپىرنىڭ گېپىگە دەلىل ئەمەس ئۇ دەيدۇ. دەلىل ئەمەس ئۇ. خاتا ئۇنىڭ دەيدۇ. ئۇنداق بولسا، بىز نېمە دەپ قارايمىز دېسە، ئەمما مۇتەكەللىم ئۆلىمالىرىنىڭ كۆز قارىشىچە، ھادىس ئانداق بىر نەرسىكى، شۇ نەرسىنىڭكى ۋۇجۇد كېلىشى ئۈچۈن باردۇر نېمە بار؟ بىر باشلىنىش بار. مانا، يېڭىدىن پەيدا بولغان نەرسە بولغان بولسا، ئۇ نەرسىنىڭكى جەزمەن بىر باشلىنىش دەۋرى بولىدۇ. يەنى، نېمە دېگەن گەپ باشلىنىش دەۋرى بولىدۇ دېگەن گەپ؟ يەنى ئۇ نەرسە ئەدەم بىلەن مەسبۇق بولىدۇ. يەنى ئۇ نەرسە بولۇشنىڭ ئالدىدا يوقتى. يوقتى. مەۋجۇت دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن قەدىم دېگەن گەپ ئۇنىڭكى نېمىسى بىلەن بولىدۇ؟ خىلاپ بىلەن بولىدۇ. يەنى قەدىم دېگەن گەپ، يەنى ئۇ نەرسىنىڭكى ۋۇجۇد كېلىشى ئۈچۈن باشلىنىش يوق دېگەن گەپ. پالان ئۇ باشلىدى دېگەن گەپكى يوق دېگەن گەپ بولىدۇ. ئەمدى شۇ مەۋجۇت بولغان شۇ نەرسىنىڭكى ۋۇجۇدىنى تەئەللۇق تېپىشنىڭ مۇجەررىدى غەيرىگە. يەنى شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى بارلىققا كېلىشى بار. بارلىققا كېلىشنىڭ ئۆزى نېمە قىلىش ئۇ؟ شۇ نەرسىنىڭكى مۇجەررىدى ئاشۇ شۇنداق تەئەللۇق تېپىپ كەپتۇ غەيرى نېمىگە؟ ئۇ چاغدا غەيرىگە، ئۇ غەيرىگە شۇنداق ئالاقە قىلىپ قالغاننىڭ ئۆزىدىن مانا مۇشۇ مەنى بىلەن ھۇدۇسنى لازىمچۇ تۇتمايدۇ. يەنى ما ھۇدۇس بولغان نەرسە شۇنداق چېتىپ كەپتۇ، چېتىپ قالغان شۇ ئېتىبارەن ما نەرسىچۇ، ئاندىن كېيىن ما ھادىسە نەرسىنىڭ ئۆزى ما نەرسە بىلەن ئۇ چاغدا نېمە بولۇپ قالىدۇ؟ لازىم بولۇپ قالىدۇ، ھادىسە بولۇش دېگەن گەپ لازىم كەلمەيدۇ. ئۇ باشقا گەپ ئۇ دەيدۇ. نېمىشقا؟ شۇ دۇرۇس بولغانلىق جەھىتىدىن كېيىن مانا ئۇ نەرسە موھتاج بولغاي غەيرىگە. مانا ئۇ نەرسە پەيدا بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە بىر نەرسە موھتاج بولۇشى مۇمكىن. ئۇ غەيرىدىن چىققان بولۇشى مۇمكىن. مانا دائىم بولۇشى مۇمكىن شۇ نەرسىنىڭكى داۋامى بىلەن. مۇنداق بىر نەرسە بار. قانداقكى باردى ئۇنىڭغا پەيلاسوپلار ئانداق بىر داۋام قىلدى. شۇ نەرسىنىڭكى، مانا ئاشۇ نەرسىنىڭ قەدىم ئىكەنلىكى مۇمكىناتتىن. مۇمكىناتنىڭ ئىچىدىن بەزى شۇ ھاۋادىسلاركى ئاشۇ قەدىم ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئاشۇ دەلىل قىلدۇرۇپ، پەيلاسوپ بولغان ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزى مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ. مەسىلەن، ھەيۇلاغا ئوخشاش. مانا بۇ ھەيۇلا دەپ بىر خىل نەرسە بار، بۇنىڭ ئوتتۇرىغا نەزەر قويۇۋاتقان. دۇنيانىڭكى مەۋجۇت بولۇشىنىڭ ئالدىدا تەبىئەت دۇنياسى، كائىناتنىڭ، بۇنىڭكى ئالدىدا ھەيۇلا دەيدىغان بىر خىل ماھىيەت نېمە بار؟ شۇ نەرسە ئاشۇنداق ۋەھمىي. شۇ نەرسىنىڭكى ۋۇجۇدى ئاندىن قەدىمىي بولۇپ، بۇ نەرسىگە باشلىنىشى يوق، شۇ ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن دەۋالىدۇ ئەمدى. مۇنداق. ۋە سۈرەتكە ئوخشىغان، مەسىلەن. ئۇنى مۇشۇنداق دەيدۇ. نەئەم، ئۇ گەپقۇ شۇنداق. قاچانكى بىز ئىسپات قىلساق، ئالەمنىڭكى سانىدىن ئىختىيار بىلەن ۋۇجۇدقا چىققانلىقىنى ئىسپاتلىساق، مىن ئىجابسىز، لا يتوقف على حدوث العالم. ئۇ چاغدا مۇشۇنى بىز دەلىل بىلەن رەسمىي توختاتساق، ئۇنىڭدىن كېيىن ئالەمنىڭكى ئاشۇ ھادىسە ئىكەنلىككە ھېچقانداق بىر نېمە قىلماي توختاپ قالمايدۇ. يەنى بۇ يەردە ھەممە ئادەم نېمە دەيدۇ ئۇ چاغدا؟ ئاشۇ دەلىلنى كەلتۈرۈش ئارقىلىق بىز دەلىلنى كەلتۈرەلىسەك، ئۇنى ماقۇل دېسەك، ئالەم زادى ھادىسىمۇ نېمە دېيەلىسەك، ئۇ چاغدا ئاندىكى بۇلارنىڭكى گېپىچۇ تەرەپتە تۇرالمايدۇ. ئۇنىڭ قېتى ئۇ گېپى يوقاپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھادىسە بولغاندىن كېيىن ھادىسە قاچان بوپتىكەن؟ ئۇنى كىم قىپتىكەن؟ قاچان قىپتىكەن دېۋالمايمىز. ئەگەر بۇنى مۇمكىنلا دېۋالسا شۇنداق. ئەگەر مۇمكىن دېگىنى ئۇنىماي، ئۇ چاغدا ئۆزىنىڭ خاتا ئېتىقاد بىلەن قەدىمىيىتى بىر نەرسە دەپ، ھازىر ماددىزم دەپ ئۇنداق دەۋەتسە، بۇ چاتاق. ئۇ چاغدا بولىدۇ قەۋل، مانا ئۇ نەرسىلەرنىڭكى ۋۇجۇدىنىڭكى تەئەللۇق تېپىش بولغان سۆز، مانا ئاللا تائالانىڭكى تەكۋىنىغا تەئەللۇق تاپىدىغان سۆز، مانا قەۋل بولىدۇكى، ئۇ نەرسىلەرنىڭكى ھادىسە بولغانلىقى نېمە بولىدۇ، ئۇ قايىل بولىدۇ. يەنى، نەرسىلەرنىڭ ئۆزى رەسمىي ۋۇجۇد چىقتى، بۇ يېڭىدىن پەيدا بولدى دېگەندىن كېيىن، ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىككىنچى بىر نەرسىنىڭ ئۆزى كۈچىگە ئېھتىياجى بار دېگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن نېمە دېگەن گەپ يەنى؟ ھە، ما ئادەم، ما نەرسىنىڭكى ۋۇجۇد چىقىشتا مانا ئاللادىن ئىبارەت بولغان بۇ زاتقا ئېھتىياجى باركەن، شۇ نەرسە ۋۇجۇدقا چىقىپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى مۇشۇ ئورۇندىن، ئەمدى مۇشۇ گەپنى مۇشۇ ئورۇندا دېيىلىدۇ. جەزمەن، مانا ئوچۇق ئاشكارا دېيىش ھەر قانداق جۈزئىيگە ئالەم جۈزئىيدىن. مانا ئىمام نەسەفىينىڭكى جۈزئىي مىن ئەجزال ئالەم دېدى. مانا ئاللا تائالا، ئالەمنىڭ جۈزئىنىڭ ھەر بىر پارچىنى ئۇنى ۋۇجۇدقا چىقتى دېدى. دېگەندىن كېيىن مۇشۇ گەپنىڭ ئۆزىدىن شۇنداق بىر گەپ چىقىدىكەن. نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ گەپ ئىشارەتتۇر، رەددىيە بېرىشكە ئانداق بىر كىشىگىكەن، دېدى ئۇ كىشى. مانا بەزى ئەجزالارنىڭ قەدىم ئىكەنلىكىنى نېمە قىلدى، ئۇنى دېدى. مەسىلەن، قانۇن ھۇيۇلا. ھۇيۇلا دەيدىغان بىر نەرسە ھازىر دېگەندەك. مۇشۇ ئالەمنىڭ ئىچىدە مۇشۇ نەرسە قەدىمتى، شۇ نەرسىگە ۋۇجۇد چىقتى دېگەن گەپ بارتى، شۇنىڭغا رەددىيە بېرىمەن دەپ، ئىمام نېمە نەسەپى، مانا جۈزئۇن مىن ئەجزائى ئالەم دەپ، مانا تەكۋىن دېگەن شۇ دەپ، ئايدا گەپنى قىلىش كىشى شۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر ئۇنداق دېمىسەك، مۇسەننىپنىڭ ما گېپىنىڭ ئۆزىنى، ئۇ چاغدا ئۇلار پەيلاسوپلار گەپ شۇ دەيدىكەن، ئالەمنىڭكى قەدىم ئىكەنلىككە مەسبۇقىيەت، ئادەم بىلەن مەسبۇقىيەتنىڭ يوق مەنىسى بىلەن ئالەمنىڭ قەدىم ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قايىل بولىدۇ. يەنى ئالەم قەدىم دەيدۇ. ئۇنىڭكى ئالدىدا ھېچقانداق يوق دېگەن بىر نەرسە يوق دەيدۇ ئەمدى. يوق، بار بىر نەرسە دەيدۇ. مۇشۇ قايىل بولدى. ئەمەس، ئۇ ئالەمنىڭكى غەيرى بىلەن ۋۇجۇدقا كېلىشىنىڭ بولماسلىقى دېگەن مەنى بىلەن شۇ ئۇنىڭغا قايىل بولمايدۇ، ئۇ گەپنى دېمەكلىك ئۇ دەيدۇ. ئەمدى ھاسىل گەپ شۇدۇركى، جەزمەن بىز ئۇنىمايمىز، بىز شەن، شۇنىڭكى جەزمەن شەن تەسەۋۋۇر قىلىنمايدۇ تەكۋىننى مۇكەۋۋەننىڭكى ۋۇجۇدىسىز. يەنى تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ئۆزىنى مۇكەۋۋەن ۋۇجۇدى چىقماي تۇرۇپ، ئۇنى مۇنداق تەسەۋۋۇر ئۇقۇلمايدۇ دېگەن گەپنى ئۇقمايمىز، ئۇنىڭغا ئۇنىمايمىز دەيدۇ. ۋە شۇنىڭغا جەزمەن ئۇ گەپنىڭكى نېمىسى، ۋەزنى ئۇ نېمە بىلەن، ئاشۇ گەپ بىلەن نېمە گەپ ئوخشايدۇ؟ زەرب بىلەن مەزرۇبنىڭكى ۋەزنىگىچە ئوخشايدۇ. نېمە ئوخشايدۇ؟ سىز ئانا ئوخشاپ، بىز بۇنى ئوخشىتىمىز. نېمە دېگەن گەپ؟ چۈنكى زەرب بۇ سۈپىتى ئىزاپىي. ئۇرۇش دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزى جايىدا جىممىدە بەدىنى چىقمايدۇ، ئۇرۇش دېگەن بولمايدۇ. ئانىڭغا قاراپ بۇ ھەرىكىتى مۇنداق قىلسا ئۇرۇش بولىدۇ. مۇنداق. مانا ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ سۈپىتى ئىزاپىيدۇركى، مانا تەسەۋۋۇر قىلىنمايدۇ ئۇنى ئىككى نېمىلەر ئۈچۈن مۇتەزائىپەين. نېمە؟ ئۇرغۇچى ۋە ئۇرۇلغۇچى دەيدىغان ئىككى تەرەپسىز ھېچقانداق ۋاقىتتا بۇنى تەسەۋۋۇر قىلالمايدۇ. ئۇرۇش دېگەن نېمە گەپ؟ ھە، بىرسى ئۇرۇپتۇ، ئۇرغۇچى، يەنە بىرسى ئۇرۇلۇپتۇ، مەزرۇپكەن دەپ بۇنى ئۇقىمىز. تەكۋىن دېگەن نېمە ئۇ؟ تەكۋىن دېگەن سۈپەت ھەقىقىيدۇر، ئۇ مانا ئىزاپەتنىڭكى مەبدەسىدۇر. نېمە؟ سىز ئىزاپەت مانا توغرا، ئۇ زەربنىڭ ئۆزىدە زارىبكەن، ما مەزرۇپكەن، ئۇنىڭ ئىپتىداسى، تۈگىشى بار. ئەمدى ما تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ئۆزى، بۇ ھەقىقىي سۈپەت بولۇپ، پۈتۈن ئىزاپەتنىڭ نېمىسىدۇر؟ ئۇ ئۇنىڭكى بېشىدۇر. كى، ئۇ مەدۇمنى يوق يەردىن ۋۇجۇدقا ئەچىققان نەرسىدۇر دەيدۇ. بۇ دېگەن گەپ. يەنى بۇ يەردە ۋۇجۇدقا ئەچىقتى دېگەن گەپنىڭ ئۆزى بۇرۇننىڭ ئۆزىدە بىر نەرسە بارتى، ئانىڭ ئۆزى ئەمەس. بۇنىڭكى ئۆزى ئالدىدا شۇ ۋۇجۇد چىققان نەرسىلەرنىڭكى باشلىنىشى شۇتى. ئاللانىڭكى تەكۋىن دېگەن سۈپەتتىن ۋۇجۇد چىققان دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمەس، ئۇنىڭ ئۈچۈن ئەينى ئۈچۈن ئەمەس دەيدۇ. ۋە ھەتتا ئەگەر بۇ ئاللانىڭكى بۇ سۈپىتى شۇ ئىزاپەتتە بولغان نەرسىلەرنىڭ ئەينى بولۇپ قالغان بولسا، ئانداق بىر ئەمەس، بەزى مەشايىخنىڭ گېپىدە بوپتۇ، كىتابتا كېلىپ قاپتۇ. ھەر ئاينى بولىدۇ سۆز، ئۇ سۈپەتنىڭكى ئۆزىنىڭ ۋۇجۇد چىقىشى بىلەن مۇكەۋۋەننىڭكى ۋۇجۇدسىز، مۇكەۋۋەنسىز، مانا ۋۇجۇد چىقىشى دېيىشنىڭ ئۆزى مۇكاپىرەت بولىدۇ. نېمە ئۇ؟ يەنى مۇكەۋۋەنسىز ئۇ چاغدا ئۆزىدە ئاشۇ نېمە، ئاشۇ سۈپەتنىڭ ئۆزى ۋۇجۇد چىقىدۇ، تەكۋىن دېگەن سۈپەتنىڭ ۋۇجۇد چىقىدۇ دەپ دېيىشنىڭ ئۆزى زوتالىق قىلغان بولىدۇ دەيدۇ. قاراپ تۇرۇپ، يەنى ئاشۇ مۇشتۇمزورلۇق مەن شۇنداق دەيمەنغۇ دەۋالغان گەپ بولىدۇ. ۋە ئىنكار قىلغان بولىدۇ زۆرۈرىينى. ئوپئوچۇق بىلىدىغان گەپنى ئىنكار قىلغان بولىدۇ. بۇ توغرا ئەمەس دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن يوقىلىپ كەتمەيدۇ، ئانداق بىر نەرسە دېيىلىدۇ ئۇ. شۇنىڭ دەيمەن، زەرب مەن ئەرەزدۇر، ماھالدۇر، باقىي كىرىشى. نېمىدۇر ئۇ؟ ماھالدۇر دېگەن گەپنىڭ ئۆزى دېيىلىدىغان نەرسىنىڭ ئۆزى يوقىمايدۇ، بار گەپ. ئۇنى دەپئى قىلىپ يوقاتقىلى بولمايدۇ. ئۇنداق لازىم لاپىزدۇر، شۇ سۈپەتنىڭ مۇتەئەللىق تەپسىلى مەپئۇلغا. نېمىگە؟ ئۇرۇلغۇچىغا ۋە نېمىگە؟ ئەلەمگە. شۇ ئادەم يەتكەن ئاغرىققا مەپئۇلۇ مەئەنىڭكى نېمىسى بىلەن؟ مەپئۇلۇ مەئە بولغان نەرسىنىڭكى ۋۇجۇدى بىلەن. ئاندىن كېيىن ئۇرۇلغان نەرسە بىلەن، ئۇرۇلغان نەرسە نېمە؟ بولقا ياكى قول، مۇش. مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەمگە ئاغرىق يېتىپتۇ دەيدىغان نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەگەر جەزمەن مەپئۇل كى بولسا، مەسىلەن، ئۇردى دېگەن ۋاقتىدا ئۇ ئۇرۇلغان ئادەم كىم بولۇپ، كېيىن ئۇرۇلدى دەپ قالساق، ھەر ئاينى يوقاپ كېتىدۇ، ئۇ يوقاپ كېتىدۇ. نېمە ئۇ؟ ئۇردى دېگەن گەپ، ئۇرۇش دېگەن گەپ يوق بولغان گەپ. ئەمما بارى تائالانىڭ قىلىقىنىڭ خىلاپى بىلەن. چۈنكى بارى تائالا، ئاللا تائالا ئۇ نېمىدۇر؟ ئەزەلىيدۇر، داۋامى ۋاجىپتۇر. باقىي قالىدۇ، مەن مەپئۇل ۋۇجۇدى نېمە قانچىلىك، مەپئۇلنىڭكى ۋۇجۇدى ۋاقىت نېمە قالغان قەدەر، باقىي قالغان قەدەر بۇ زاتنىڭ ئۆزى داۋاملىق نېمە بار دەيدۇ ئەمدى. جەزمەن ئاللا تائالا ئەزەلىيدۇر، ۋاجىبۇ داۋامدۇر. باقىي قالىدۇ ئۇ زات، مانا مەپئۇلنىڭكى ۋۇجۇدىنىڭكى ۋاقتىغىچىلىك. مانا مەپئۇل بولغان ئاشۇ ۋۇجۇد چىققان نەرسىنىڭكى ۋاقتى نېمە؟ قاچان ئاشۇ پەيدا بولغان بولسا، شۇ ۋاقىتچىلىك شۇ زاتنىڭ ئۆزىدە ئاشۇ سۈپەتنىڭ ئۆزىچۇ بار دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى خالىق، ما ئىشنى قىلىمەن، قىلمايمەن، دەيدۇ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ تەئەللۇق تاپىدۇ، بۇ دەيدۇ. ئەمدى بۇ گەپنى بۇنچىۋالا قىلىشنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دۇنياسىدا ئەڭ ئېقىۋاتقان مۇشۇ پىكرىي ۋە چۈشەنچە تەرەپتىن بولغان سۈركىلىش ۋە زىددىيەتنىڭ ئۆزى شۇ چاغدا شۇنداق تەرەققىي قىلغان. تەرەققىي قىلغاندىن كېيىن، ئاش بولمىسا قۇرئان ئوقۇيدۇ ئۇلىما، بەش ۋاق ناماز ئوقۇيدۇ. ئۇنىڭدا گەپ يوق. مۇشۇنداق بولمىسا، ۋاي قىلىمىز دەيدۇ، ھەدىسىمۇ دەيدۇ، ئەمدى ھەدىسنى ئىنكار قىلىدىغان باشقا گەپ. مۇشۇنى قىلىدۇ، قىپ تۇرغۇن مۇشۇنداق يەرنىڭ ئۆزىدە ئوخشىمىغان پىكىرنى چىقىرىش ئارقىلىق، مۇشۇنداق قىلىپ توغرا بولمىغان ئۇ ئەقىلنىڭ ئۆزى، ئۇ مەخلۇق بولغاندىن كېيىن، ما قۇرئان ئاللانىڭ ئىلاھى بولغاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ما پەيغەمبەر نېمە دەيدۇ؟ پەيغەمبەرنىڭ دەۋاتقان گېپى بىزگە ئوخشاش ئادەمنىڭ گېپى ئەمەس، ئۇ پۈتكۈل كائىنات گېپى. بۇنى بىر قۇلاق سەپ بېقىپ، بۇنى چۈشتۈرىلى دەيدىغان ئىنساپ بولمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئەقىل دېگەن ئۇ باياۋاندىكى بىر نېمىگە ئوخشايدۇ ئۇ، بىر ئاشۇ ئەخلەتكە ئوخشايدۇ. قەيەردە شامال چىقسا، شۇنىڭغا قاراپ ئۇ توختىماي مېڭىۋېرىدۇ. ئۇ ئەقىلنىڭ ئۆزى بىر جىسمانىي بىر نەرسە كېرەكنىكى دەپ، ئۇنداق دەپ بىر تۆت نەرسە كېرەكمىدۇ، تۈز سېسىپ ئۇنداق ماڭغىلى بولمايدۇ. ئۇنداق قىلمايدۇ. بۇنىڭكى قانداق ئىكەن، بىردىنبىر تىزگىنلەيدىغان نەرسە، ئۆزىنىڭكى ياخشى-يامانلىقىنى ئۇقۇش بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن يۇقىرى دەپ ئېتىقاد قىلىۋاتقان قۇرئان ھەدىسنىڭكى سايىسى بولۇشى كېرەك. شۇ يەردە توختاش كېرەك. ئاللا ياراتتى دېدىمۇ؟ ھە، ياراتتى. ئاللا رىزىق بەردىمۇ؟ رىزىق بەردى. ئاللا تائالا بار دېدىمۇ؟ بار. توغرا. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇنى تېخىمۇ ئىمانىمىزنى كۈچەيتىش ئۈچۈن، ئاندىن كېيىن تەپەككۇر قىلىپ، شۇ قۇرئاننىڭ ئىچىدە ئاللا قۇرئان مۇشۇنداق دەپتۇ، ئانداق دېدى، مانداق دېدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيمىز. ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن تەپەككۇر قىلىپ ئويلىنىپ، ئاندىن كېيىن بۇ چاغىمىزدا ئىمانىمىزنى كۈچلەندۈرۈش ئۈچۈن زىكىر، تەسبىھ ۋە ھاكازا قىلىپ شۇنداق ئويلىنىپ قىلىمىز. بۇنىڭ بىلەن ئۇ بولىدىغان گەپ. ئەمما ئۇ چاغىمىزدا بۇنىڭ ئۈستىگە ئەقىلنى قويۇۋېلىپ، ئاندىن كېيىن مۇشۇ گەپنى دەۋېرىپ، ئانداق مۇنداق بولۇپ قالدى دەپ، بۇ ئايىغى چىقمايدىغان گەپ. شۇڭا پەيلاسوپنىڭكى ئۆزىنىڭكى گېپىنىڭ ئاشۇ ئايىغى چىقماي، مەن ھازىرقى كۈننىڭ ئۆزىدىمۇ مەن مۇشۇنداق مۇتەئەسسىپ نېمە، ئاتېئىست، دىنسىز، دەھرىيزمنىڭكى ۋۇجۇدقا كېلىپ، ئەڭ يۇقىرى ئىلىم سەۋىيەسىگە ئورۇنلار دەۋاتقان دۇنياۋى خاراكتېرلىك ئەڭ چوڭ ئۇنىۋېرسىتېت دەۋاتقان ئاشۇلارنىڭكى مەركىزىدە ئوقۇپ كەلگەن ئادەمنىڭ كۆپىنچىسىنىڭ ھەممىسى دېگەندەك پاسىق، دىنسىز بولۇشنىڭكى، دۇنيانىڭ ئۆزىنى ھەممە ئاتېئىست، دىنسىزنى قامداپ كېتىش، قاپلاپ كېتىشنىڭ سەۋەبى مۇنۇ شۇ. مۇشۇ گەپنى ئوقۇيۋېرىپ، دەۋېرىپ، مۇشۇنداق خىيال قىلىپ، ئۇ توختاتمىسا، ئىنساپ قىلمىسا، مەسىلەن، بىر ئادەم ئۆزى يا گەپ-سۆز، يا ھەرىكىتى توختىمىسا، ھا، گېپىم بار مېنىڭ ئاغزىمدا دەپ دەۋەرسە بولامدا؟ جەزمەن توختىتىش كېرەك. مېنىڭكى ماڭىدىغان پۇتۇم بار، مەن ماڭىمەن دېسە نېمە بولىدۇ؟ مېڭىۋەرسە، ئۇ چاغدا توختايدىغان بىر يەرگە توختىمىسا، ئۇ يەردە ئويمات بىر يەرگە چۈشۈپ ئۆلىدۇ. مۇشۇنداق گەپ بۇ. ئەقىلمۇ شۇ. ئەقىلنىڭ ئۆزىنى خۇدايىم سىزگە بەرگەن مۇشۇ سەزگۈ ئەزانىڭكىدەك مەلۇم ئۇنى ئۇقالايدىغان، بىلالايدىغان، چۈشىنەلەيدىغان بىر چەك بار. دائىرە بار. شۇنىڭ ئىچىدىكى نەرسە چۈشىنەلەيسىز. ئۇنىڭ غەيرىنى ئۆتۈپ كەتسە بولمايدۇ. شۇنىڭدەك كۆزىمىزنىڭ ئۆزى، مەن ھەممە نەرسە كۆرىمەن دەپ ئاپىرىپ، ما تامنىڭ ئۇ تەرىپىدىكى نەرسە نېمە بار دېسە، مەن كۆردۈم ئانداق نەرسىگە دەپ ئاپىرىپ ئۈسۈپ قىلسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۆلىدۇ. شۇنىڭدەك ئەقىلنى مۇشۇنداق توختاتمىسا، ئۇ چاغدا مۇشۇنداق گۇمران بولۇپ، ۋەيران بولۇپ، ئازغۇن بولۇپ، مۇشۇنداق كاپىر بولۇپ ئۆتۈپ كېتىدىغان گەپ. شۇ، شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.